Bismillahirrahmanirrahim. Salam alaikum. Sabah al-khair alaikum, khawti, khawatati. Bonjour à tous les aficionados et les fans de Radio M de Marana Saktin. Marhaba bikum kamel. عيدكم مبارك عيدكم مبروك تقبل الله منا ومنكم ان شاء الله ينعاد علينا بالصحه كما يقولوا ناس دايرين عاد مرحبا بكم كامل اشتقنا لكم توحشناكم franchement on a passé un long week-end sans vous. C'était sans travailler, sans vous parler, sans échanger avec vous, c'était délicat. مرحبا بكم في 021 78 24 45 ويدير الحس. Non, le live, le son de le live va يخرج من téléphone. D'accord, pardon, si vous ne l'avez pas encore remarqué, Taimosha est de retour avec nous. أميرة بوجمعة اشتقنا لها. الرجوع إلى الأصل فضيلة أميرة. مرحبا بك مرحبا بك. الله يسلمك حمزة ومرحبا بيا في راديو ام ومرحبا. Je suis très contente d'être revenue et voilà, inchallah نجوزو حلقة مليحة Inch'Allah ya Rabbi, on est très heureux de te retrouver aussi Amira, les fans تاعك تاني ils sont enfin je suppose qu'ils sont très heureux de te retrouver. inchallah نتمنى هادشي. كيما انا راني très heureux de vous retrouver vous hein les متتبعي راديو متتبعي مرانا ساكتين مرحبا بكم كامل في اللايف تاعنا qui est sur en ce moment sur Facebook. العدد رقم 37 من مرانا ساكتين quand même ça passe super vite. Aujourd'hui nous allons parler bien sûr du port du masque qui devient obligatoire. الغرامه الماليه تاع 10000 دينار اللي لو كان ما نلبسوش يعني الكمامه. On va parler de ça, on va parler de la chloroquine aussi qui a été laissée tomber par l'organisation mondiale de la santé. On va voir tout ça un peu. Le protocole de traitement à la chloroquine a été suspendu et non pas arrêté jusqu'à nouvel ordre. On va parler des 200 études qui ont été faites justement en ce sens. Dardasha tarifa معكم on espère aujourd'hui. هاي نتكلوا على ربي أميرة بوجمعة اللي وليتي لينا. Avant de commencer, un petit mot sur Taimosha. Je crois que c'est on dit le sitcom ou la sitcom le plus regardé en Algérie, je crois, هاد العام في رمضان. oui, sitcom ماشي sitcom Taimosha اللي هو la version algérienne تاع la série Ugly Betty. Le destin de Lisa pour Le destin de Lisa c'est la version française je oui. crois. هو Ugly Betty c'est une série elle a été revisitée. Ou ce qui est bien, c'est que le scénario il a été réadapté للمجتمع الجزائري والعقلية الجزائرية. Donc أنا أديت دور ماريا اللي هي فتاة bon je suppose que شفتوا الدور تاعي. Donc voilà, je suis très contente d'avoir travaillé avec une belle équipe qui m'a l'équipe تاع الفريق كاع الفريق تاع Taimosha. المخرج يحيى مزاحم. سيناريو كان من عند سارة برطيمة اللي معروفة يعني سيناريوهات تاعها معروفين. وبيان سور بطولة مينا الاشتر كان يعني كان عمل شباب voilà. Et franchement t'étais super bien toi sur انا ما شفت غير الباساج تاعك باسكو بعثيه لنا partout في الجروب تاعنا تاع الخدمه. J'ai trouvé génial, tu joues très bien. Inch'Allah, je te souhaite beaucoup de réussite. Inch'Allah. Voilà, ça fait plaisir que la jeunesse prend enfin part de la société hein, culturellement. Il était temps. Voilà, let's go. On commence par le bulletin d'information non pas de Shahraz Da'mourouch اللي راهي en congé نحيوها يعني بالذكر و bulletin d'information du coup تاع أميرة بوجمعة. Normalement عودة مجددا مع أول خبر وهو موضوع عدد اليوم من مرانا ساكتين. شرعت مصالح الدرك والشرطة نهار الاثنين أو يوم أمس من عيد ثاني يوم لعيد الفطر رسميا في تطبيق قرار إلزامية ارتداء القناع الواقي من خلال فرض مخالفات. الدرجة الأولى تتعلق بتحرير غرامات جزائية تقدر ب10,000 سنتيم على أن تدفع في مدة لا تتجاوز 10 أيام. وفي حالة عدم التسديد يتم إحالة الملف إلى على العدالة وفرض غرامة مالية مضاعفة أي 20,000 دينار جزائري مع حبس لمدة 3 أيام على الأكثر.
وأعلنت يوم الأحد وزارة الصحة وإصلاح المستشفيات عن تسجيل 193 إصابة جديدة بفيروس كورونا في أول أيام العيد، وارتفع في أول أيام العيد العدد الإجمالي للحالات إلى 8306 إصابة، والوفيات إلى 600 حالة وفاة بعد تسجيل 8 وفيات جديدة خلال 24 ساعة الأخيرة، أي أول أيام العيد. واليوم الحق الحالات إلى 8500 حالة مع 390 حالة وفاة في الثلاثة الأيام الأخيرة. Je suis désolé, on va faire l'émission هكذا. راح نحاولوا نبدلوا لا شاز في لو جينجل اللي نجوزوه موجز الأنباء. في خبر آخر، يشرع اليوم الثلاثاء نواب المجلس الشعبي الوطني في مناقشة مشروع قانون المالية التكميلي لسنة 2020، فيما سيكون التصويت على النص اليوم على الساعة 2 بعد زوال على ما أظن. كان هذا آخر خبر لي موجز أنباء نهار اليوم. زفيط فرانشمون العصافير تزقزق والسماء زرقاء او يزقزق بزاف هذا الكرسي. il faut trouver un subterfuge à cela. Merci beaucoup Amira pour le bulletin d'information. On commence du coup le numéro 37 de Marana Sektin. كما قلنا نحكوا على la bavette, le port obligatoire désormais de la bavette 10,000 dinars لو كان ما نلبسوهاش. Ça tombe bien, moi je l'ai complètement oublié aujourd'hui, je l'ai pas ramené, donc je suis sujet à risque. On va parler aussi de la chloroquine, hein. Bon, le sujet de la bavette نحكوا معاكم نتوما parce que voilà, il faut c'est un échange direct que ça demande. Par contre la chloroquine, voilà, on est directement Amira concerné l'Algérie parce qu'on a généralisé le traitement à la chloroquine. L'Organisation mondiale vient d'arrêter les essais de traitement à base d'hydroxychloroquine, pardon. Donc le lundi 25 mai 2020. Donc ça fait écho à une étude qui a été faite par la revue médicale qui s'appelle The Lancet. C'est une revue britannique parue le 22 mai 2020. هيتقول بالليك فوالا لا كلوروكين يعني فيها دي زيفي سكوندير و الي با يعني سوبر افيكاس كما يقول ديدي راود اللي راهو يعارض هاد الدراسه ويقول انها ما فيهاش الشروط اللازمه باش يعني تبرهن انه بروتوكول كلوروكين هيدروكسيد الكلوروكين يعني ما عنده حتى فعاليه على فيروس كورونا. Exactement. Didier Raoult qu'on verra tout à l'heure, la vidéo justement qui parle de ça, qui répond justement à cette étude. Ou Didier Raoult, il va passer à 20h à 20h sur LCI. Pour justement parler de ça, avant de continuer à parler de tout ça, معنا فيصل مطاوي أول مكالمة هاتفية لنهار اليوم. مرحبا بك فيصل. مساء الخير أنيس ولأميرة ولجميع الأخوة المستمعين. عيد مبارك سعيد وكل عام وأنتم بألف خير إن شاء الله. بارك الله فيك فيصل. عيدك مبارك aussi ou merci beaucoup d'être avec nous كالعادة pour tes précieuses informations Faisal. On va parler aujourd'hui de la bavette, le port obligatoire de la bavette, pardon. Et l'amende de 10 000 dinars qui incombe à ceux qui ne portent pas la dite bavette. Oui, c'est vrai. Je voulais, avant de parler du masque ou la bavette, saluer أمينة بجمعة وحييها على الدور اللي أدت ولو أنه كان صغيرا في سلسلة موشة ليحيى مزاحم مع سيناريو سارة برسيمة، واتمنى ان شاء الله تكون عندها مستقبل في التمثيل سواء التلفزيوني او السينمائي. برافو اميره. Elle est douée, oui. Oui, il suffit d'avoir de la passion et d'aimer ce métier, bien sûr. C'est vrai que tu es un journaliste culturel, Faisal, on a tendance à l'oublier. journaliste مثقف وتاع ثقافه. الاصل دائما والثقافه هي الاصل هي كل شيء. لم تكن سياسه بدون ثقافه على بالك انيس. شوف لا كاستيون تاع لي ماسك تاع لي ماسك يعني تاع الكمامات، نعتقد ان وضعها كقرار اجباري او اجباريه حمل او لبس كما نقولوا الكمامه، اعتقد انه كان ظهر بعض
جا ان بو اون روتار خلافا مثلا دول مثل المغرب او دول اخرى. وصحيح ان المشكل اللي يطرح هو مشكل السعر، لان الكمامه على بالك مثلا في البليده ما كانش كمامه تاع 40 دينار، لا با انكور تروفيها بليده. الكمامه من 70 دينار وطلع، يعني من 70 85 100 حتى 600 حتى 600 دينار. يعني سي لا بيرسون اي اوبليجي دو بورتي شاك جور كمامه، يعني نحطوا اون بيرسون ولا ان بير دو فامي كي سور افيك son épouse ou ses enfants, يعني vous pouvez imaginer combien ça doit coûter. Oui. المشكلة انه تم توزيع بعض الكمامات في ولاية البليدة. وزير الصحة دكتور عبد الرحمن بن بوزيد تحدث على 300 ألف كمامة. طبعا ولاية البليدة قامت بإعطائها الجمعيات، وإحنا لم نراها، يعني في بعض الأحيان لم نرى هذه الكمامات. ربما الجمعيات وزعتها للفقراء والموزعين ما يقدروش يشيلوا كمامة يوميا. ولكن على بالك باللي صابوا في واحد الصناديق اللي جات من لا بي سي اش فارماسي سنترال دي زوبيتو، يعني الصيدلية المركزية، بعض الصناديق فارغة. يعني vous pouvez imaginer que par exemple dans un carton تاع 2000 كمامة 2000 كمامة نصف ما كاش. أين ذهبت الكمامات هذه؟ لا نعرف. هل هناك تم تحويل أو سرقة هذه الكمامات في أي مستوى كان؟ لا نعرف. يعني أتمنى أن السلطات المعنية سواء الأمنية أو الإدارية يعني تفتح تحقيق في هذا المجال. يعني حتى في الكمامات الناس تضارب فيها ودير فيها لو مارشي نوار. وما لاحظنا هنا في البليده، بعض شوارع البليده الكمامات تباعت يعني من بعض الشباب في الشوارع بشكل 100 دينار 200 دينار، ولا بالك يبيعوها بدون احترام ادنى شروط النظافه، يعني بيده هكذا يبيع فيها يعطيها لي باسون. اون بو با لوتي كونتر لو كورونا فيروس بالطريقه هذه. نعتقد انه يجب تنظيم الامر. وتاع 10000 دينار سي ان بو شير بور لي جون، يعني سي تري لوغ. ان شاء الله السلطات تراجع هذا القرار، لان صحيح ان في المرحله الاولى الناس ربما تخوف، ربما كلمات ما يحملوهاش. وانا لاحظت انا في الايام الاخيره تاع العيد هنا في البليده الناس ما حملتش الكمامه. يعني تمشي بالشوارع تشوف سور 10 بيرسون 2 بيرسون باك دايرين الكمامه، وجينيرالمون سي لي فام كي لي بورتا، لي زوم apparemment se méfient ou ne veulent pas la porter ou la ça les gêne, etc. Donc je pense qu'il faut aller doucement avec ce genre de mesures, bien qu'elles soient يعني inévitables pour lutter contre la propagation du coronavirus. فيصل زميلي، عندي برك ملاحظة. المشكل تاع السعر، يعني بين السعر اللي تفرضوا الوزارة والسعر يعني اللي نلقاوه في الصيدليات، يذكرنا بقضية البطاطا يعني اللي كان يقول في بدايات الأزمة الصحية في الجزائر. كان يعني وزير التجارة كان يقول على ما أظن 44 دينار جزائري للبطاطا. وإحنا كنا نخرجوا كي كاع الشعب الجزائري ما كانش يلقاها يعني بالسعر المنصوص من الوزارة. دونك كاين دائما هذا المشكل تاع يعني الاختلاف او التباين اللي كاين بين السعر اللي تفرضوا الوزاره المعنيه لاي منتوج والسعر اللي نلقاوه احنا عند البائع. ايه صحيح اميره. هذا شوف هذا هو المشكل تاع القرارات كي تكون قرارات حكوميه ولا اداريه ما كاش المتابعه في الميدان. انت كي تقول باللي الكمامات توصل 40 دينار، صحيح انه وزير الصحه قال لك باللي الكمامات راهم يصنعوهم بطريقه مراكز التكوين المهني راهم يصنعوا كمامات، وقال بنا نحن نقدروا نوصلوا حتى 500,000 على المستوى الوطني، لان كل مركز في 48 ولايه يصنعوا 10,000 كمامه تقريبا يوميا. ولكن التوزيع تاعها يطرح مشكل، وكل عاده تولي قضيه التوزيع تولي فيها السرقه وتولي فيها النهب وتولي فيها التحويل وتولي فيها المضاربه. يعني حتى في الامور التي هي ضروريه، يعني في لتفادي انتشار وتواصل انتشار فيروس كورونا، ولو اننا دخلنا في مرحله استقرار بعض الشيء. ولكن الكمامه تاع 40 دينار يعني صراحه غير موجوده في الميدان في اي صيدليه، ليس فقط في البليده، في الجزائر العاصمه وفي اي ولايه ما تصيبهاش في 40 دينار. وبالتالي المتابعه والمراقبه ضروريه، يعني المراقبه لازم تكون يوميه، ماشي يعني تاع ناخذ قرار وما تدبر راسك تطلب الكمامه، لان الكمامه ب 100 دينار في رايي الناس ما حش ديرها. يعني على انا مش نشجع الناس باش ما ديرهاش، ولكن في رايي بسبب هذا دينار سي ان بو شار بور لي بورس مويان اي بور لي جون دون لو ريفوني ليميتي. وكاين بزاف ما عندوش المود داخل بسبب كورونا، لان تعطلوا على العمل، خاصه العمال اليوميين لي جورناليي وبعض التجار وسائقي التاكسيات الى غير ذلك. وبالتالي فقرار مثل هذا لازم تكون فيه دراسه ومتابعه يوميه وحثيثه، وحتى هناك توزيع، لان صحيح بعض المراكز التجاريه هنا في البليده مثلا يتوزع مجانا الكمامه على الزبائن تاعها، ولكن هذا لا يكفي. بالتالي المتابعه
باش تكون هناك حقيقه كمامه 40 ولا 30 دينار لازم تكون متابعه لصيقه وطوال النهار وليس فقط مره اخرى وياخذ قرار ثم نمر الى قرار اخر لان الامر حساس جدا امر محاربه فيروس كورونا ريثما نجد اللقاح كما تعرف. Inch'Allah Faisal. J'allais te poser une question Faisal là, est-ce que c'est possible yani, est-ce que c'est aussi simple que ça, est-ce que c'est possible que l'État arrive à réguler en fait les prix تاع الكمامات alors qu'on sait que voilà c'est difficile en fait c'est le marché qui اللي يفرض نفسه surtout إذا ما يعني سوق موازي ماشي même pas un marché officiel. Donc est-ce que c'est vraiment possible de maintenir ça? Oui, c'est possible. Il suffit de mettre tous les services concernés dans l'action. C'est-à-dire que d'abord, il faut travailler aussi avec le mouvement associatif. نعمل مع الجمعيات، مع اتحاد الصيادلة والاتحاد الوطني للصيادلة، مع نقابات الأطباء، مع اتحاد التجار، مع النقابات الموجودة في المؤسسات. يعني ممكن جدا يكون هذا العمل، ولكن لازم يكون تنسيق مثلا في كل ولايات. التنسيق ما يكونش مركزي باسكو si tu gères ça d'une manière centrale à partir d'Alger, ça ne va pas marcher. La gestion doit être délocalisée, c'est-à-dire dans chaque wilaya ou dans chaque commune, la gestion se fait au niveau local. Bien sûr qu'il faut qu'il y ait un contrôle parce qu'il y a des APC qui sont pas, dans la gestion n'est pas très très nette, pas transparente pour ne pas dire autre chose. Donc le contrôle doit être d'une manière concertée et tout le monde doit comprendre que c'est important de porter un masque parce que la belle comme l'Algérie n'est pas sortie de l'épidémie. On est avec moins de 200 cas depuis presque un mois et moins de 10 décès. On a dépassé la barre de 600 décès et également la barre de 8000 cas. 10% de taux de mortalité, l'un des plus élevés. Oui, bien sûr, c'est plus élevé parce que plus il y a des tests, plus il y a des cas qui sont déclarés. Vous savez qu'il y a des porteurs qui ne sont pas, disons, les symptômes n'apparaissent pas chez eux, mais ils peuvent contaminer les autres. Mais niveau test, niveau test, on est très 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 loin. On est واقع حنا والإريتري يعني اللي دات واسمه الاستقلال تاعها من إثيوبيا en 94 je crois que c'est le pays le plus pauvre d'Afrique. كاين حنا وهما on est très très faible. On a fait jusque là 7000 tests كما قال جراد السبت اللي فاتت. Donc voilà, on communique même pas les chiffres de les tests l'OMS parce que voilà, on n'est pas à jour, on peut pas le faire à temps réel. Donc on est très très loin niveau test. On est très en retard. Bon, on a ouvert, c'est vrai que l'on a commencé avec 2 centres. Là, on est avec 24 centres au niveau national. C'est toujours insuffisant parce que l'Algérie est un pays continent. C'est le plus grand pays d'Afrique. Donc, pour qu'il y ait des centres de tests au niveau national, ça prend un peu de temps, mais c'est vrai qu'on est très en retard par rapport même aux pays voisins comme le Maroc, la Tunisie, même la Libye. Oui. On est très en retard et je pense que les tests sont nécessaires. Maintenant, vous avez évoqué au début la question de la chloroquine, l'hydroxychloroquine. Rapidement, Faisal Taïch, s'il te plaît. Allô? Oui, je vous écoute. Rapidement, Taïch Faisal, pour qu'on ouvre le... Oui, non, je termine avec ça parce que l'hydroxychloroquine, oui. Je pense que l'Algérie doit poursuivre le traitement parce que l'attitude de l'OMS, à mon avis, est très troublante. Parce que l'OMS c'est pas ses équipes qui ont fait des tests ou fait des suivis de ça, mais elle s'est basée sur une étude qui a été faite par la revue britannique The Lancet, qui est elle-même propriété d'un groupe de fonds d'investissement qui eux-mêmes financent le marché des médicaments. Donc il faut faire attention avec ce type de déclaration. C'est le complot de la Big Pharma dont parle aussi Didier Raoult. Mais on finira sur ça. Faisal, l'OMS est en train de faire sa propre étude qui s'appelle l'essai Solidarity, qui a commencé le 18 mars 2020. Oui, je sais, mais la OMS a pris beaucoup de temps. Oui. On déclare ça après deux mois de tests, on dit qu'il faut arrêter les tests. C'est quand même plus curieux. C'est vrai. J'espère que les spécialistes vont répondre à cela. C'est très curieux. Merci beaucoup, Faisal. Merci beaucoup. Allez, au revoir. Merci beaucoup pour ces informations. Amir Boudjma معنا, ça fait plaisir. كاين لو بليزير بارطاجي زميلي كاين تفاعل كبير حول الموضوع تحت لو لايف تاع ليميسيون تاعنا Sally Lanceur, elle trouve d'un côté que oui, c'est une bonne idée de l'amende pour le non-port du masque, pour que les gens soient obligés d'en porter, mais on fait ça quand les masques sont disponibles et à prix abordable, chose qui n'est pas. Yanni Seka, moi j'ai acheté ces bavettes rien que pour ce matin à 70 dinars, donc je raha b 70 dinars jazairi في الصيدلية.
نحكي بكت لابلاك اميره تاع مصطفى بن جامع صديقنا الصحفي والرجل المغوار. قال لي رحت لوسمو، رحت دخلت كي خرجت الحكايه تاع 40 دينار الكمامه، راح الفارماسيان في النوبه قال له اعطيني كمامه تاع 4000. الفارماسيان قال له روح شريها من تلفزيون. J'ai trouvé ça très drôle. كيما سعر البطاطا ب 25 دينار واللحم ب 800 دينار والكمامات ب 40 دينار، يعني في عالم موازي. يعني هذا الكومنتير تاع سري قاعده. عندنا نوت كومنتير ولا ميساج تاع alors je ne trouve plus le commentaire, voilà. Je ne trouve plus. بون رحنا لو كومنتير اللي كنت حنقراه فيما يخص موضوع عدد اليوم وموضوع اجباريه معليش كاين بزاف لي كومونتير الكمامات. aujourd'hui dorénavant كاين بزاف لي كومونتير في اللايف تاع مرانا ساكتين which is amazing. merci beaucoup يعطيكم الصحه. اسمح لي زميلي حكيم قاسر ويقول il y a vraiment des intelligents qui pensent qu'avec un ciseau et un pull ils peuvent fabriquer كمامات, ça sert à rien alors que déjà le FFP1 ne protège pas من le Covid. donc يعني يبقى هذا حوار طويل وعميق ولا ينتهي الا انه الا ما قدرناش الوزير, حتى وزير الصحه قال لنا الا ما قدرتوش يعني تشريو كمامه او لو ماسك دونك نحاولوا نخيطوه في المنزل. ولا امير ابو جماعه تجيب لكم فيو كو تخيط سوبر بيان وتضل تجيب لنا في الكمامات حنا جو رامني جوسكا ماتنون كومبيان une centaine. على باليش. يعطيك الصحه مشكوره على ذلك. avant d'aller écouter Tinari One, on résume un petit peu concernant la chloroquine, bien sûr, comme ça quand on revient on en parle directement. Donc voilà, l'OMS قالت لك c'est bon, on suspend les اعترفت بالدراسه تاع exactement, اعترفت بالدراسه تاعها وعلى lancer sa propre يعني étude le 18 mars 2020 qui s'appelle كما قلت الفيصل l'essai Solidarity qui est pratiqué dans 35 pays, 400 hôpitaux pardon, 3500 patients. donc قال لك نستناو حنا لي ريزولطا تاعنا ونشوفوا اسكو relance ou pas, ce qui la fout mal pour pardonner l'expression pour l'Algérie, parce que on est des fervents utilisateurs de la chloroquine. donc جراد والغوفرنمون من الاوائل اللي بدينا بدا في المستشفيات بداو le 30 mars le ministre de la santé الكلوروكين اتخذ كبروتوكول لعلاج. Exactement. 30 mars, donc le ministre de la Santé a annoncé généraliser le traitement donc à la chloroquine. داروا un protocole كما قلت انت, on signe une décharge en cas il y a un problème ولا وتبدا ديرها. اكزاكتومون. كل واحد يتحمل مسؤوليه تبعات مسؤوليه الوفاه على ما اظن او الوفاه ولا les complications, toutes complications possibles. Une semaine plus tard, donc le 7 avril, la chloroquine a été généralisée même aux cas suspects. مع الاول كانت les cas confirmés, tu vois. donc même les cas suspects يعني يتعالجوا بالكلوروكين. كانوا des cas ils ont pas été dépistés, يعني داروا لهم غير le scanner thoracique على ما اظن, وكي داروا لهم le scanner donc ils étaient obligés يبداو le traitement. يعني كان un cas suspect, يعني ما كانش 100% مؤكد حاله كوفيد 19. Exactement. donc ils ont généralisé le truc les cas, à peu près 15 000 cas sous chloroquine. donc voilà, ça fait pas les affaires de l'Algérie. Les contrôles, يعني le gouvernement كان يقول بليك voilà on est en train de s'en sortir grâce à la chloroquine. نتبعوا يعني فسوف نتابع الحكايه هذه. une dernière chose, لم يقولوا تاع التيوري du complot, la big pharma يدخلها في l'affaire هذه تاع حبسوا الكلوروكين. يعني même la Chine, des études qui ont été faites en Chine, la Chine qui يعني en guerre totale avec الولايات المتحدة الأمريكية. مش غير الولايات المتحدة, tout ce qui représente يعني le nouvel ordre mondial. donc يقول لك même la Chine a confirmé l'étude de Lancet. donc voilà, ce qui met à mal aussi la théorie du complot. فوالا نروحو نسمعوا. انا نظن انه ما عندناش ما با سي دو ريكول باش حنا نمدوكم برك المعلومات وانتم تتجزموا يا سيدي. نروحو نسمعوا تيناري وين. Amin, à toi, ya, Kili, le Gouer, Khoya, Istigouer. Merci mon frère, à toi, tout ce qui est à moi est à toi.
كاين واحد الكومونتير نحب نقراه باسكو عالمي وبعثنا للنجوميه. Je l'ai perdu. Franchement, il y a énormément de commentaires. Ça fait super plaisir. Hawlik Jamal Aïssa qui nous dit Good morning, guys, from Ohio. You are doing good job. Keep going. I like you. يلحقك ميساج من لوهايو خويا العزيز. ما قعد واش ندير بيكم نتوما راكم هنا من انتم. عندك نحيو كاع لهم هنا لاباز لهم هنا يا خويا لي دي زاد اورغانيك. Kima Amir Abou Djemala qui nous fait le plaisir de revenir parmi vous. Exactement. Où je t'ai Amira? C'était bien l'expérience. Est-ce que tu as d'autres projets? Est-ce qu'il y a d'autres projets qui viennent suite à cette expérience? pour l'instant حتى انه الدور اللي ديتو في تيموشا يعني اصلا مع الاول في السيناريو ما كانش هذاك هو يعني تماما الدور تبدل لانه التورناج حبس في فتره الكونفينمون ومن بعد عاودوا بداو دونك ايزيتي اوبليجي يعاودوا يقصروا ويموديفيو كلكو سين دونك ماشي حتى الدور هذاك اللي اديتو ما كانش هو يعني الدور اللي كنت. Mais ça t'a plu, ça se voit que tu aimes bien ce que tu fais. Oui, oui. عندنا مكالمة هاتفية une pharmacienne avec nous. Bonjour madame. Oui, bonjour. Ça va madame Labas? مرحبا بك في Marana Sector. Bien, je vous remercie Aïchek, merci. Merci de participer avec nous, c'est très important. Vu le sujet des bavettes et des prix des bavettes. Avec plaisir. Donc qu'est-ce qu'on pourrait dire justement sur comment on désigne les prix des bavettes yani? Comment on désigne? Mais comment on désigne yani, les pharmaciens, est-ce que qu'est-ce qui fait que les prix ne soient pas les mêmes qu'on dit à la télé ou que nous dit le gouvernement en fait? Qu'est-ce qui se passe sur le terrain en fait? En fait, bon, sur le terrain, au départ, la première demande a été que les prix soient plafonnés à 40 dinars. La bavette grand public, en fait, le masque grand public devait être plafonné. C'était pas possible vu que le pharmacien lui-même ne l'achète pas déjà à 40 dinars. On l'achète à plus de 40 dinars. Donc le prix d'achat minimum du pharmacien varie entre 50 et 60 dinars l'unité. D'accord. Vous l'achetez où? La pharmacie centrale? Non. La pharmacie centrale, ce qui est au niveau de la pharmacie centrale, est réservé pour les hôpitaux. D'accord. C'est pour ça qu'on l'appelle PCH, pharmacie centrale des hôpitaux. Des hôpitaux, ok. Donc le pharmacien n'achète pas à la pharmacie centrale, il ne s'approvisionne pas au niveau de la pharmacie centrale. Le pharmacien s'approvisionne pour le médicament chez des grossistes en médicaments et pour la parapharmacie, dont les masques et les gels hydroalcooliques, au niveau des grossisteries parapharmaceutiques. D'accord. Moi, je pensais qu'en temps de crise, yani, la PCA a été mise à disposition de tous les pharmaciens. Non, pas à ma connaissance. D'accord. Pas à ma connaissance. D'ailleurs, le problème s'était posé pour la chloroquine, oui. Qui avait été retirée de tout le marché, je veux dire pharmaceutique, des officines. Oui. Et pour les malades qui sont sous chloroquine chronique, je veux dire ad vitam aeternam, il fallait que le pharmacien se déplace exceptionnellement au niveau de la PCH pour acheter au nom de son malade son traitement trimestriel. En dehors de ça, non, la PCH ne s'occupe pas d'approvisionner des officines. Donc c'est pour ça que les prix s'en trouvent plus élevés. Allô? On a perdu notre journaliste. Oui, mais on va essayer de la récupérer, il n'y a pas de souci. Donc on peut aussi parler des tests. L'Algérie qui se trouve, dans les dernières positions en ce qui concerne les tests. Si on se compare par exemple à la Tunisie, La Tunisie, on fait jusqu'à maintenant, début de la crise, 47 816 tests de dépistage. On en a fait 7 000. Jarrad l'a dit samedi. En fait, pratiquement tous les pays d'Al-Oktar maintenant. En fait, c'est simple. Le Maroc, il a fait 152 000 tests depuis le début. Du coup, le Ghana a fait 196 000 tests. Nigeria, 44 458.
Sénégal 35 000 tests. يعني لا غيني اللي فقيره بالبزاف داروا 14 000 تيست. لا غيني يعني الفقر المدقع داروا الدوبل تاع واش درنا حنا كوم تيست. Et on retrouve notre amie pharmacienne. Rebonjour madame. Rebonjour. On s'est perdu. Donc nous disions que c'est pour ces mêmes raisons que vous aviez citées que le prix de la bavette s'en trouve élevé du coup. Et pas 40. Du coup, le prix de la bavette a été réévalué, je pense. On est revenu à une norme un peu plus juste. Oui. Et le prix est plafonné à 90 dinars l'unité. D'accord. Ce qui me semble plus logique et qui ne porte pas. C'est un prix qui ne porte pas vraiment préjudice à aucune des parties, que ce soit aux particuliers ou aux pharmaciens. D'accord. C'est vrai même que... s'il est élevé. Pardon ? Reste élevé. Même si ça reste élevé. Oui. Par contre, ce qui est intéressant de noter, c'est qu'ils ont permis aux infrastructures du textile de se mettre à la fabrication de bavettes lavables. Et ça, c'est une bonne chose. Et le prix est beaucoup plus raisonnable. C'est une bonne alternative. C'est une excellente alternative. Surtout que les bavettes en tissu sont réutilisables. On peut les laver. Tout à fait. Et c'est ce qui restera à la portée. Je veux dire des petites bourses qui pourront se permettre d'acheter 2 bavettes par personne et de les laver régulièrement tous les jours de manière à pouvoir être protégées efficacement. Exactement. Merci beaucoup madame. يعطيك الصحة. Je vous en prie. Je vous en prie. Bon courage pour ce que vous faites. مع السلامة. مع السلامة. Merci beaucoup. Merci à vous. Et صحة عيدك. On s'est pas dit صحة عيدك. كل عام وانتم بخير إن شاء الله. Merci beaucoup madame تعيشي. J'ai tendance à oublier de dire صحة عيدكم. صحة عيدك أميرة. Je l'ai même pas dit à toi. قلتها لي en off pour payer la معليش. C'est vrai, j'ai oublié. Nous allons écouter le deuxième morceau d'aujourd'hui. London Grammar, oh my god, thank you so much for this choice. Excellent one. نعود بكم من جديد في استوديو مرانا ساكتين. نذكروا برقم الهاتف العجيب 021 78 24 45 021 78 24 45. ني هاو تشاو تشاو ان شينوا. معنا مصطفى بن جامع من ولاية عنابة العريقة. مصطفى. الو السلام عليكم. عيدكم مبروك. تعيدوا وتزيدوا ان شاء الله. من دايما. عيدك مصطفى. كل عام وانت بخير. عيدك مبارك خويا العزيز. بابلو اسكوبار دي غافيريا. نحيت لي موستاش لا مازال. كي نحيت لي موستاش tu es passé de Pablo Escobar à un petit bébé. اكزاكتومون ستاتي تاع مينار. قال لك جيب لي بارون باش تدخل التريبيونال. L'audience est prévue le 30 juin, Mustafa. اكزاكتومون ريبورتوها le 30 juin. ان شاء الله ما يكون غير الخير. ان شاء الله. نورمالمون معايا ومنك نورمالمون خلاص يسرحوك. حتى انا عييت منهم والله. حتى انا عييت منهم يابا. ان شاء الله ربي يجعل الخير. مصطفى بالصبر نحكي لا بلاك تاعك كي رحت للفارماسيان تشري قلت له عطيني بابا تاع 40 دينار قال لك روح شريها من تلفزيون. اكزاكتومون. قلت له بافات شحال داير؟ قال لي 50 دينار. الله حكيتها 50 دينار. قلت له قالوا في التلفزيون سون فا با ديباسي لي 40 دينار. قال لي مالا روح شراها من التلفزيون. هذا عالمي هذا الفارماسيان. نحييه والله غنحييه لو يشوف فينا. Donc ouais, c'est un peu ça le sujet d'aujourd'hui مصطفى. لا بافات 40 دينار ماشي 40 دينار. سعر خيالي ويعني الغرامه 10,000 دينار اللي ماشي خياليه حقيقيه. اكزاكتومون. شوف السعر الخيالي راه هو 40 دينار في لي فارماسي لي بلو اونيت اون فادير ولا بالك سا ديبون دي فورنيسور تاعهم. نلقاو لي ماسك هنا في عنابه 50 دينار. Sinon, c'est à 60 dinars, ça peut aller jusqu'à 80 dinars في les pharmacies, voire plus chez d'autres commerçants. يعني هضرت مع ناس قالوا لي شرينا un masque à 130 dinars, une bavette.
D'accord, simple, une bavette simple quoi. Une bavette simple à 130 dinars. En sachant Donc, que par exemple, juste قبل ما نهضر معاكم, j'ai fait le tour تاع 3 pharmacies. oui, Les bavettes étaient indisponibles. Elles étaient à 50 dinars. واحدة فيهم قالت لي elles étaient à 60 dinars. Les deux autres قالوا 50 dinars, mais indisponibles pour le moment. d'accord. Donc, on suppose que يبقى لك le choix غير vers pour les bavettes à 80 dinars et plus. En sachant que وحدة ما تكفيكش لازم لك زوج في النهار. Exactement, non, mais la durée de vie تاعها les de 4 heures, Oui. donc minimum لكن تخرج réellement ولا واحد خدام, donc 8 heures de travail ولا plus les cours, ça, il lui faut 3 bavettes par jour, donc 300 dinars, ben là, facile. Il faut favoriser les bavettes اللي تغسلوه هذا ما كان. Je pense. Exactement, mais après, je sais pas, si elles sont aussi efficaces C'est ou vrai, pas, ouais. je sais pas. C'est vrai que كي تغسلها à 60 degrés ترشش enfin ترشا non mais Exactement. Ça dépend, Je ça suis dépend. pas. Mustafa, ça dépend du tissu, ça dépend aussi شحال من كوش فيها le tissu شحال فيه من كوش الا كان un tissu une couche يعني ما يحميش كيما un tissu اللي يكون doublé. Voilà, على ما اظن لانه انا كان عندي في- حديث مع ان ميدسان اللي وريت له يعني لي بافات اللي حنا نخدموهم في المنزل. قال لي انه كاين طرق اللي نقدروا كاين دي بتي تيست هكذا من في انترنت نقدروا نعرفوا اسكو القماش اللي رانا دايرينه ولا يحمي ولا لا. Ouais. Mis à part le fait l'indisponibilité ou le prix الغالي تاع les bavettes, je suppose que l'amende هذيك تاع 10 000 dinars, elle va obliger les gens à porter des bavettes, mais est-ce dans le bon sens? هذه la question qui se pose, parce que تقدر من بعديك une seule bavette, واحد يشري une seule bavette ويقعد يدور بها pendant 3 mois. Oui, c'est vrai. C'est possible مع المشابه, ce qui favorise encore plus la contamination que كون ما لبسش بالك بافيت خلاص. Exactement. فرانشمون انا تفكرت لي بافات اللي جابتهم لنا بدر حفيان اللي نحيوها يعني بالذكرى ولا بالذكر شافوا نقول ترى ما عرفتش بالذكر نحيوها بالذكر. انو رامني دي بافات تاع واحد اون دام ديرهم هكا بطريقه بيديها يعني دو فاسون ارتيزانال ال سون مانيفيك ال سون اكسيلونت يعني انا نلبسهم عندي جبناهم هنا الراديو عندي 3 منهم فرانشمون هاكي تحكي عليه فرانشمون ال سون اكسيلونت تقدر تغسلها وتيسي تاعها يعني يشد وتقدر ميم دير في الوسط بافيت تيسو اللي ملاح دونك تقدر ميم دير في الوسط genre un papier mouchoir tu vois pour filtrer encore plus quoi. Faut favoriser هاد des trucs. لا غالب il faut faire avec les moyens du bord لازم نحاولوا نلقاو Bien sûr. une alternative الا ما قدرناش نتوصلوا للكمامات. Ou Mustafa, j'ai vu مقبل un post ولا البارح je crois un post sur ton Facebook الغاشي في عنابة خرجوا للعيد ودوزيام جوله العيد. Exactement, c'était dans la commune de Boni في عنابة, c'était comme si que ما كانش كورونا, ما كانش confinement, ما كانش y avait voilà. كاين مظاهر تاع العيد يعني الغاشي برا سيتي Voilà, سيتي بو. mais quand même, il y a une pandémie, il y a des mesures de confinement, il y a plein de trucs qui ne favorisent pas, اللي يخليوك tu peux reporter. ماهيش العيد, ماهوش قال حاجة اللي ما ديرهاش تموت. Oui. العيد tu peux معليش فرح ما فرحتيش النهار هذاك تفرح تورا d'autres occasions باش تفرح خير من تمرض و tu risques la vie de تاعك et la vie d'autres personnes اللي قادرين انهم ما يزيدوش تجيهم une autre occasion باش يفرحوا à cause de ce comportement irresponsable يعني. Surtout que le virus يعني أو يمشي ما كاش y a pas de ralentissement. La courbe ما هبطتش. Au contraire, il y a plus depuis une quinzaine de jours, il y a plus de contamination. Oui. Il y a beaucoup plus de contamination depuis une quinzaine de jours, c'est-à-dire l'augmentation, mais la stabilité ou en termes de baisse. À part Tizi Ouzou ما كاش يعني une baisse. À part Tizi Ouzou y a pas de baisse يعني en moyenne je crois 190 cas par jour, plus de 600 morts à ce jour, 10% de taux de mortalité يعني on n'est pas sorti de l'auberge quoi. Exactement. Oui. Merci beaucoup Mustafa, يعطيك الصحة أخو. Ok.
Ça fait, c'est toujours un plaisir de te parler ومع السلامة وشكرا جزيلا وإلى الملتقى. Bonne journée. Merci Mustafa, toi aussi. Voilà, c'était avec ça on aura clôturé la première partie de Marana Sektin رقم 37 021 78 24 45 هذا الرقم الهاتف واللي قبله سيتي لو نيميرو دو ليبيزود دو Marana Sektin. كلمة أخيرة قبل ما نلقاوك هنايا. راح نديرك بلاصتك وانا راح نستقبل اتصالات المشاركين في عدد اليوم اللي ما راناش ساكتين. مرحبا بكم قربوا ا تو سويت. Roule ensemble, on a le même sable. عودة مجددا اللي ما راناش ساكتين 021 78 24 45. انا راح نكون نشارككم ونستقبل اتصالاتكم في الجزء الثاني لعدد اليوم. نذكركم بموضوع اليوم اللي هو متعلق بإجبارية ارتداء القناع الواقي أو لابافيت كما معروف عليها وتاني فرض غرامة مالية غرامة مالية ل 10,000 دينار جزائري لكل من يخالف هذا القرار مع إمكانية الحبس لمدة 3 أيام في حالة عدم تسديد الغرامة. دونك اتصلوا بنا على 021 78 24 45 واعطيوا لنا رأيكم على هذا القرار. إذا راكم تشوفوا أنه ناجع أنه يخلي الناس أو يجبر الناس على ارتداء الكمامة والحفاظ على سلامتهم. والقرار هذا يطرح عدة تساؤلات متعلقة بسعر الكمامة لأنه الوزارة المالية تقول أنه تم فرض سعر 40 دينار جزائري للكمامة، إلا أنه الناس أو العديد يعني من المواطنين ما راهمش يلقاوها ب 40 دينار جزائري في الصيدليات. ويبقى كذلك يعني سعر 40 دينار جزائري يعني ماشي ما يقدر كاين ناس ما يقدروش يشروا عدة كمامات ب 40 دينار جزائري مرتين أو 3 مرات لليوم، لأنه نعرفوا أن الكمامة يعني سعر يعني مدة صلاحية تاعها هي لبضعة ساعات. قرار يطرح عدة تساؤلات وعدة إشكاليات. اتصلوا بنا وتفاعلوا معنا واعطونا رأيكم حول الموضوع. عندنا اتصال الفريق التقني. On a beaucoup de commentaires par contre. تفضل. Tu veux que je les lise? On peut regarder les vidéos. أنا ماذا بيا نعاودوا نقولوا الموضوع دي جي غاولت والموضوع دراسة للدراسة اللي تقول أنه الهيدروكسيد دو كلوروكين يعني ماشي حل أو ما عنده حتى مفعول على الكوفيد 19 ويعني ويقدر يعرض كل من تناول هذا الدواء لتعقيدات صحية. ديجي غاولت يعني نفع الموضوع ونشوف التعليق تاعو. Comment voulez-vous qu'une étude foireuse faite avec les big data change ce que nous avons vu? Vous savez, des électrocardiogrammes, ici on a fait 10 000 chez les malades qui ont eu cette maladie. 10 000 électrocardiogrammes qui ont tous été vus par l'équipe d'un professeur de rythmologie, c'est-à-dire de cardiologue qui est spécialisé dans l'analyse électrique du cœur. Alors, je ne vais pas changer d'avis parce qu'il y a une publication qui raconte, quel que soit le journal dans lequel il passe, c'est plus une question de se poser réellement la question de savoir si il existe une dérive de la recherche, des journaux de recherche médicale, ce que je crois, comparable à ce qu'on a vu dans la dérive des médias généralistes, dans lequel, si vous voulez, la réalité, le vrai monde, la réalité tangible, de choses que l'on peut voir, est tordu d'une telle manière qu'à la fin, ce qui est rapporté n'a plus rien à voir avec la réalité observable. Donc nous, ce dont on parle, c'est juste de malades qui ont été vus par des gens de l'équipe ici. Puis il suffisait de filmer pour voir combien il y a de malades qui sont passés ici. Et donc il y a une vraie question qui se pose là, comme ailleurs d'ailleurs, qui est la différence entre le travail réel avec la vision quotidienne, moi, de tout ce que je vois tous les jours ici. Je ne vais pas changer d'avis parce qu'il y a des gens qui disent, écoutez, nous qui n'avons pas vu de malades, on vous dit ce qui s'est passé, alors que vous qui avez vu des malades, vous ne savez pas ce qui s'est passé. Je ne veux pas le croire.
كما سمعتوا كان ديدي راولت يعني يدافع على القرار اللي خداه ويدافع على الدراسات نتاعو، يقول انه الدراسه هذه تاع ذا لانست اللي تقول انه هيدروكسيد الكلوروكين يعني ما عنده حتى رجعه على فيروس كوفيد 19، يقول انه تفتقر لعده شروط باش تبرهن انه هذا الدواء ما عنده حتى مفعول. عوده مجددا Si tu permets, Amira, Didier, en parlant de Didier Raoult, il va passer à 17h, comme je crois à 20h, c'est à 17h dans le micro de David Pujada sur LCI, justement pour parler exactement de ce sujet. اليوم كالعادة في الجزء الثاني اللي ما راناش ساكتين عندنا يعني نخصوا وقت صغير سميناه الرواق الأبيض. يعني الرواق الأبيض يعني نتحدثوا فيه ونحاولوا يعني يشاركونا ناس من متطوعين أو كل الحملات التطوعية اللي راهي يعني تزيد في هذه الفترة الصعيبة إما في العالم أو في الجزائر، في الفترة هذه صعيبة اللي تمر بها الجزائر. نروحوا الجينجل ولا لا؟ يلا جينجل. Allô, allô. On n'a pas encore l'appel. مازال ما قدرناش نربطوا الاتصال مع عمر دريدي اللي هو يمثل تنسيقية متطوعية الجزائر. On peut peut-être عندك يعني des messages ou là des commentaires avant de lire les commentaires, Amira, je voulais insister sur les dépistages. Peut-être on va en faire un numéro si tout le monde le veut. On est super loin في les dépistages, ce qui fait qu'on fait face de façon efficace au Covid-19, c'est justement énormément tester et confiner de façon intelligente. الهاتف يرن عندنا اتصال دائما في الرواق الأبيض. ألو. ألو وي. مساء الخير عمر دريدي. مساء النور، واش راكم؟ عيدكم مبارك. عيدك مبارك، كل عام وانت بخير. كل عام وانتم بخير ان شاء الله. عرفت بلي كانت عندك وعكة صحية مؤخرا. وي جافي كان عندي اون ابنديسيت، درت اون انترفونسيون شيروجيكال والحمد لله. نجحت الحمد لله لسلامة عمر دريدي. الله يحفظك. الله يحفظك. انت تمثل تنسيقية متطوعي الجزائر. فوالا ممبر من تنسيقية متطوعين الجزائر. تقدر تفهمنا يعني ولا تعرف الناس اللي راهم يسمعوا فينا ويشاهدوا الحصة واش ديروا يعني جلوبالمون واش ديروا في التنسيقية هذه؟ هي سي ان جروب دو بينيفول مع جمعيات وطنية اللي تلاقينا في بداية لا بانديمي هذه، وباش كل واحد يدير مجهود من جهته في اطار العمل التطوعي، قررنا انه نكونوا كاع اونصومبل باش كل واحد على باله بالاخر واش راه يدير بور نو با فير لا ميم شوز اونتر طون. فوالا دونك هاي اللي كيفاش بدات فكره التنسيقيه، والحمد لله ومشات التنسيقيه وخدمنا اللي قدرنا عليه، ويعطيهم الصحه المحسنين اللي كانوا مورانا واللي عاونونا في العمل التطوعي هذا. ان شاء الله يجعلها في ميزان حسناتهم، كما ثاني الشباب اللي كانوا واقفين بوندون من قبل رمضان في بدايه لا بانديمي ليومنا هذا، اللي مازالهم سير تيران، يعطيهم الصحه وجلي سالو من عندكم من الراديو، وان شاء الله ربي يزيدها في ميزان حسناتهم ان شاء الله. قرار عمر دريدي، قرار تطبيق او قرار الزاميه ارتداء القناع الواقي يعني ولا بافيت هذه اللي راهي يقولوا انه تم فرض سعر تاع 40 دينار جزائري، واش رايك فيه؟ كيفاش اسكو راك تشوف انه كاين يعني ندره في لي بافيت ولا في لي ماسك، اما في الصيدليات او في المستشفيات او المراكز يعني اللي تحتاج يعني بكثره للكمامات؟ شوفي نقول لك الاخت، لابافات هذه لازم تولي كيفاش يقولوا، لازم تولي ثقافه باسكو سي اون بروتيكسيون كو سوا للشعب وكو سوا بون الطواقم الطبيه ما نحكيوش عليهم، سي بريمورديال، مي كيما المواطن لازم تولي صح كولتور بور لو مومون. ماشي ما نقولوش ندره ماشي ما كاش كاع، كاينين بصح كاين وين تكون اناكسيسيبل، ولا كاين وين لي بري تاعها، كاينين الناس اللي تبيعها اللي تستغل لي بانديمي باش دير دراهم، ثانيك ماهيش اخلاقيه، ماهوش عمل اخلاقي انا ليا.
دونك في لو بوان هذا لازم كاع نتعاونوا، لازم الناس تكونفيكسيوني لي بافيت تاعها. سي با ماهيش حاجه صعيبه لي باش ما نقدروش نكونفيكسيونيوها في الديار ولا الحمد لله كاين دي بافيت اللي باغ اكزومبل حنا كنا نديروا لا ديستريبيسيون تاعهم لي سون لافابل اللي تقدر تيتيليزيها بليزيور ريبريز. على اي مستوى تقوموا بالتوزيع؟ نعم. وين توزعوا لي بافيت نتوما؟ احنا في لي ديبي سيتي بوكو بليس، كنا مركزين على الطواقم الطبيه والمستشفيات، يعني كما يقول لك المعرضين الاولين للخطر تاع الكوفيد، الناس اللي كانوا طون بلان انترفونسيون. مي دوكايا جو فوا كو لازم كاع نديروا اليد في اليد، باسكو بيسك ولات حاجه اوبليغاتوار. لازم الناس كاع تكون عندها او مينيموم ان دو بافيت لافابل اللي تقدر تيتيليزي وتريتيليزيها. كاين شحال من طريقه في الانترنت اللي تقدر تخلينا نعرفوا الا كانت لا بافيت تاعنا ولا لو ماسك اون تيسو يحمينا ولا لا. يعني كاين بزاف طرق، كاين بزاف تجارب يعني قاموا بها عده مختصين في العالم وداروا دي فيديو في انترنت تخلينا نقيسوا او c'est-à-dire on juge est-ce que نقدروا نستعملوا هذيك لا بافيت اون تيسو اللي عندنا ولا لا. دوكا هذه تاع لا بافيت اسكو الي فيابل 100% ولا لا. كاينين ناس مختصين في الباب هذا، باسكو يعطي لك لو تيسيو شحال فيه من ميكرون ابوبري، لا بيرفوراسيون تاعو شحال فيها، ويعطيك لو فيروس شحال الحجم تاعو. دونك ابارتير دو لا تقدري تقيسي. مي يبقى راي المختصين، وانا نفضل انه اهل الاختصاص في المجال هذا هما اللي يديروا دي فيديو اللي يمدوا واش من تيسيو اللي لازم. انا كنت نتحدث على المختصين، مانيش نتحدث على جميع الفيديوهات اللي راهي تخرج في مواقع التواصل الاجتماعي. يعني اكدت وقلت انه كاين بزاف مختصين في العالم داروا دي فيديو في انترنت، يعني يحاولوا انه يفهموا الناس او يوضحوا لهم كيفاش يقدروا يعرفوا الى يعني طبيعه القماش المستعمل في الكمامه اللي يستعملوها، يعني الى اي مدى يقدر يحميهم، الا انه تقعد يعني هذه التجارب تقعد نسبيه، ما تقدرش تكون فيابل 100%. كاين الى اي مدى تقدر تحميهم، هذه وحده. مي كاين ان اوتر بوين تانيك، الى اي مدى تقدر تريسيكلا تانيك. اكزاكتومون، لانه القماش على بالنا الى تغسل على 60 درجه. على المواطن البسيط اللي اشاك جور عنده 100 دينار تاع ترونسبور، وعنده 200 دينار تاع فطور، ولا 300 دينار تاع فطور تاعو، وعنده 300 دينار واحده اخرى تاع لي بافيت، باسكو ما يقدرش وحده ما راحش تكفيه لا جورني. دونك قداش هاد لا بافيت تقدر تريسيكلا؟ اكزاكتومون، لانه على بالنا بلي كاين قماش من قماش، وكاين قداش لا بافيت هذه تقدر تريسيكلا من مره، وقداش تقدر تشد له من مره، باش المواطن البسيط بامكانياته البسيطه يقدر يشون بروكور دي بافيت ويتيليزيهم فريكامون، وتولي له عاده كما نشوفوا في لي بيي ازياتيك. اكزاكتومون. يعطيك الصحه عمر دريدي على التدخل تاعك، نتمنوا لك التوفيق. وريميرسي انفينيمون، وتحيه لكاع المستمعين اسكو هنا داخل الوطن او خارج الوطن، وعيدهم مبارك ان شاء الله. يعطيك الصحه عمر دريدي. بارك الله فيك. كان معنا عمر دريدي اليوم من تنسيقية متطوعي الجزائر. كما على بالكم نحاولوا كل مرة في الجزء الثاني اللي ما راناش ساكتين نتصلوا ونخلوا ناس يشاركونا، يعني ناس من كل الجهات أو العمليات التطوعية اللي راهي يعني تزيد في هذه الأوقات. جينكل ثم نعود. 021 78 24 45 اتصلوا بنا اليوم لما راناش ساكتين. الموضوع هو قرار إلزامية ارتداء القناع الواقي، l'obligation du port de la bavette. زميلي حمزة، عندنا نبيل جيجل كينودي في جيجل ما كانش حوست على لي بافيت لقيت بالمعرفة. Mokaidi qui nous dit en Suède ni masque ni confinement, le comité indépendant de la santé donne des recommandations, propreté, plus distanciation, plus du coup confinement intelligent. En parlant de ça justement,
En parlant de ça justement, bon, avant de parler, de continuer à parler justement des tests, parce que Flash Suède qui m'a Mokaidi, ils font énormément de tests, et c'est ce qui fait en fait qu'on arrive à tasser le virus quelque part. Yani si tu fais pas de test, ما بالكش وراه le virus. وانا مصباح نقولوا نعاود بلي qu'on est très loin niveau test. L'Afrique du Sud وحدهم داروا 500 000 tests. Et le problème c'est que l'Ittihad Ifriqi il a pris des dispositions كاين نيجيريا غانا كامل اتحدوا راحوا هضروا مع الاتحاد الافريقي باش يجيب لهم كي بدا الكوفيد باش يجيب لهم دي تيست يعني جابوا 1,300,000 كيت دو تيست tu vois وحنايا دو ديبيستاج exactement الاتحاد الافريقي حنا اللي لونسيناه حنا اللي مولناه on a effacé وقيلا je crois jusqu'à aujourd'hui 900 millions de dettes africaines. ومن بعد يعني نجيبوا الاتحاد الافريقي يجيب دي كيت دو تيست دو ديبيستاج وحنا ما دينا منه والو. حتى في فرنسا اسمح لي زميلي كاين اخبار الصحافه الفرنسيه يتحدث عليها على امكانيه بيع في الايام المقبله القليله القادمه امكانيه بيع دي تيست في كل صيدليه يعني في لي فارماسي كل واحد يقدر يعني يروح يسو بروكور هاد لو تيست ويعرف الى انه الى مرض بالكوفيد الى هو ايمونيزي ولا راهو مريض ولا لا بطبيعه الحال. حنا شرينا 30,000 تيست يعني تما ما دينا والو من الاتحاد الافريقي alors que حنا اللي يعني لونسيناه ومولناه pendant très longtemps. On a acheté 30,000 kits من عند لاشين. l'Allemagne مدت لنا 3,000 à peu près وفرنسا مدت لنا 5,000. Donc voilà, on n'est pas du tout pareil au niveau test. Apparemment qu'il y a une production nationale qui est en train de se mettre en place. Peut-être que c'était ça yani le but. Mais on aurait pu acheter ou lancer la production en même temps parce que attendre c'est vraiment préjudiciable في وقت الكورونا. Voilà. ماذا بيا ناخذ يعني une petite parenthèse نخرج شويه من موضوع الكوفيد 19 وموضوع الكمامات ونذكر انه اليوم 26 ماي في مثل هذا اليوم 1993 تعرض يعني الصحفي الغني عن التعريف الله يرحمه طاهر جاوت كان من اولى ضحايا ان تونتا قدام البيت نتاعو. هو توفى يعني ايام قليله من بعد توفى يوم 2 جوان 1993 إلى أنه نهار 26 ماي كان من أولى ضحايا أنا تونتا يعني هو الأول في قائمة أكثر من 101 صحفي يعني توفوا أو تم قتلهم خلال فترة العشرية السوداء. الله يرحمه ويوسع عليه. كان هذا تذكير لأنه اليوم هذا يعني للأسف يذكرنا بيوم رحيل يعني ايغو ناسيونال. اكزاكتومون. عودة مجددا اللي ما راناش ساكتين، عودة للكوفيد 19، عودة للكونفينمون، عودة لإجبارية الكمامات أو لبس الكمامات، ارتداء القناع الواقي، ويعني موضوع يطرح عدة إشكاليات وعدة تساؤلات. العديد يعني راهم ضد الغرامة المالية ل10,000 دينار جزائري. يشوفوا أنها يعني يقدر يعني يحرج بعض المواطنين اللي ما يقدروش يشريوا وما يتوفرش عندهم يعني سعر الكمامة. إشكالية أخرى أنه وزارة الصحة تقول أنه سعر الكمامة لن يتجاوز 40 دينار جزائري، إلا أنه في الصيدليات العديد من المواطنين يقولوا أنه في الصيدليات يعني سعر 40 دينار جزائري ما لم يحترم. أين هو المشكل؟ وش راكم تشوفوا يعني في هذا القرار؟ يعني هل هو ناجع راح يخلي الناس يعني يحترموا هاد الإلزامية يعني باش يحميوا نفسهم؟ تصلوا بنا على 021 78 24 45. إلا ما قدرتوش تصلوا بنا راسلونا على صفحة الفيسبوك على لو لايف. زميلي حمزة يقرأ Déjà merci pour vos commentaires qui sont nombreux. عندنا حو qui nous dit وين راهم les bavettes وعلاش ماشي ما قبل ما درناهمش قبل couvre-feu. Plutôt on a opté pour le couvre-feu avant ça. عندنا Pekeles Vasilis qui nous dit Tahar Jaout a été assassiné par les Afghans algériens sous les ordres de Ali Belhaj et Madani.
On ne sait pas, on peut pas se prononcer sur ça. En tout cas, ce qui est sûr, c'est qu'il a été assassiné par des terroristes, bien sûr, ou Rabbi yarhamou. Et depuis, il est un jalon pour les journalistes. Déjà, حنا غير باسمو يعني ما تزيديش parce que on va écouter Zoher qui est en train de parler à nos amis téléspectateurs de façon par transition, on va dire. Ouais, mais là, في circuit informel زهير. زادت لي في الكاسك وسمعنا كامل زهير اللي نحيوه يعني بالمناسبة qui fait un excellent travail dans la réalisation numérique. Je sais plus ce que je disais en fait. انا ماذا بيا يعني قبل ما نعاود نولوا الرسائل تاعك ماذا بيا يعني نجوزوا اون فيديو تاع مواطن يعني Oui, oui, avant ça, je finis. Oui. Je finis juste sur Tahar Djaout, Allah yarhamou, li yani b'asmou, parce que il y a un programme d'échange qui existe entre la France et l'Algérie. Linti, tu as participé. Yani, on a été choisi comme journaliste pour aller justement suivre cette formation. Tahar Djaout, donc voilà, Allah yarhamou. On peut parler aussi de Soufiane Merakchi, du coup, qui a été libéré aujourd'hui. إلى عندنا يعني لا فيديو تاع بومالا نقدروا نخليوكم مع هذا التصريح ونعاودوا نقولوا. اليوم رانا هنا باش ننتظروا خروج خونا وصديقنا الصحفي الإعلامي المراسل سفيان مراكشي. طبعا أنا عشت فترة معه في السجن وأعرف قيمة الرجل، أعرف قيمته المهنية، أعرف مدى إخلاصه، أعرف مدى تمسكه بمصلحة الجزائر وصورة الجزائر في الخارج، لأنه مراسل دولي ويتعامل مع قناة في الشرق الأوسط في لبنان تحديدا، وبالتالي يصدر سفيان مراكشي واحد من الجزائريين على شاكلة خالد رارني، على شاكلة زملاء وأصدقاء آخرين الذين يصنعون صورة للجزائر في العالم والذين يصدرون صورة للجزائر. فللأسف أنه النظام السياسي لم يترك الحرية لا لصحفيي وصحفيي الداخل ولا للصحفيين والمراسلين في الخارج التابعين لقنوات أجنبية. النظام لا يريد بكلمة واحدة لا حرية الحرف والكلمة ولا حرية الصورة. النظام الجزائري يخاف من الكلمة من الحرف ويخاف من الصورة، وقد كتبت ذلك بالقول. النظام الجزائري نظام من مرحلة ما قبل الكتابة، يعني من قبل 6000 سنة، يعني مازال يخاف من كلمات تقال على الفيسبوك يقولها شباب ونشطاء على الفيسبوك، ويخاف من الصورة، يخاف من الصورة. إذن هذا نظام ما عندوش علاقة بالعالم، ما عندوش علاقة بالقرن ال21، ما عندوش علاقة بالتكنولوجيات الجديدة، ما عندوش علاقة بالتطور اللي حصل في العالم. احنا رانا اليوم هنا باش نستقبلوا استقبال الإخوة والأصدقاء والأحباب، وأيضا استقبال الموقف. يعني نحن هنا لنعبر عن الموقف، ومن خلال هذا الموقف أيضا نعبر عن تضامننا مع سجناء الرأي، معتقلي الرأي والسجناء السياسيين في كامل البلاد في كل السجون. يعني من خلال وقوفنا اليوم أمام سجن الحراج رانا نبلغوا نعبروا عن نفس الموقف ونبلغوا نفس التحية لكل إخواننا المعتقلي الرأي والسجناء السياسيين في كامل سجون البلاد. وبالمناسبة أيضا وإحنا قدام سجن الحراج بحكم أن النظام حرم معتقلي الرأي والمساجين السياسيين من أنهم يقضوا شهر رمضان مع أهليهم، يقضوا العيد مع أبنائهم وإخوانهم وعائلاتهم. نحن هنا أمام سجن الحراج رمزيا أخلاقيا، يعني نقول لهم عيدكم مبروك، ولو أننا كنا في الحجر، أنتم في السجن أما نحن في حجر أيضا، كنا في الخارج، ما كانش فيها يعني عيد بالمفهوم التقليدي للكلمة. كان هذا تصريح فضيل بومالا اليوم اللي جابه لنا زميلنا زهير أبركان، الصحفي زهير أبركان، اللي مزيان مراكشي اللي خرج اليوم. سفيان مراكشي خرج اليوم من السجن. Donc pour rappel, Soufiane Merakchi est journaliste et correspondant de la chaîne libanaise El Meydan. Il a été placé en détention provisoire depuis le 26 septembre 2019.
دونك du coup يعني il a été لتسريب صور للحراك الشعبي لقنوات أجنبية منها الجزيرة. قبل ما ننهي عدد اليوم ماذا بيا نديروا فيديو يعني تم تداوله بكثرة في مواقع التواصل الاجتماعي عن مواطن يتحدث على نقدر نقولوا كارثة طبيعية في عين بنيان. نقدر نقولوها وي. يلا نشوفها. السلام عليكم. راح نقول لكم اليوم كارثة بالمعيار الثقيل. رانا في السيميتير عين بنيان. شوفوا هذا تاع لا زون اندستريال تاع عين بنيان. شوفوا الماء واش راه يديفيرسي وشوفوه وين راه يروح. هايدي كارثة بالمعيار الثقيل. كارثة بالمعيار الثقيل. وانا مانيش عارف الا ناشد الهيدروليك ولا ناشد جندرفال الوالد الجي ولا الوالد ديليغي شيراكا ولا البريزيدون دابيس العين بنيان. المهم هادي قالت لهم نرقدوا فوالا وكيما رانا نشوفوا وراه رايح حتى البحر يعني ستادير اون بوليسيون توتال. جي بيان دي اون بوليسيون توتال. J'interpelle les autorités d'intervenir en urgence, en extrême urgence. ماشي قضية يتماطلوا ولا يستنى ولا ما فيها لا تسنى لا يحزنون. Il faut mettre fin à cette situation. فهمت؟ فوالا. فوالا ما تقولوش ما على بالناش هاي ديك السيميتير تاع عين البنيان. Juste en face. Voilà. Amira, si je peux me permettre. صناعة تبقى يعني عدوة للبيئة. Si je peux me permettre هنا كنا نشوفوا عين بنيان هذه البلاصة اسمها الروشي بلو. أنا نعوم تما. tu vois نعوم هنا وين كان يورون نعوم ندخل لشتي وين كان يخرج هذاك حاشاك الفضاء. نروحوا أدغوات كي يا دي كريك مانيفيك يعني ملي كنت صغير نروح تما أنا كنا صغار نروحوا بالكار. 15 دينار نهبطوا لعين بنيان نعوموا في الروشي بلو. شوفي كيفاش ولا دوكا الروشي بلو en 2020 سي ان تروك دو اوف genre سي inadmissible franchement. حتى لو كان المكان اللي ما يعوموش فيه الناس يعني هذا كارثة بيئية كبيرة وخطيرة تقدر تؤدي لمشاكل أخرى. يعني نذكروا قبل ما ننهيوا عدد اليوم اللي ما راناش ساكتين نذكروا بلي ريزولتا تاع لو سونداج اللي درناه على صفحتنا في الفيسبوك كل تيب دو بافيت الي فو بورتي يعني وشنو هو نوع الكمامة اللي راح تلبسوه. 25% من الناس قالوا لنا جوتابل. 50% منهم قالوا لنا لافابل يعني الكمامات من المصنوعة بالقماش. شكون كتب سون زافي بساعة 25% يعني ما عندهم حتى رأي سون زافي. شكون كتب سون زافي افيك نسحقوا حي ولا ميت فرانشمون حي ولا ميت يا ربي. دوك يديروا كابتور ديكرون بعد يقول لك ما رانا ساكتين يكتبوا سون زافي افيك سي اون فوت ديناتونسيون. سي اون فوت غراف. معليش سي اون فوت ديناتونسيون. هادو هما لي زاليا دو ديريكت. كنا معكم اليوم في ما راناش ساكتين ماشي اول عدد للاسبوع الا انه اول عدد بعد شهر رمضان واول عدد ليا اللي عاودت وليت بعد غياب صغير عن الفريق. كان معكم زميلي كان معكم زميلي يعني حمزة شلوش في عدد اليوم. ما تنساوش 021 78 24 45. نتلاقاو غدوة في عدد جديد موضوع جديد. سلام.